سلام تنا تقبلوا فنوير تي في اب مكتاب شو كوب زغركم تعزبتنا كم يتوعلوا لو محمد 26 تحساس فركم عالتم فرقان استدالوا هاجراون زيناتات حيزلكم قريبا لكم لمكتالكم بغبز عدم صحاتكم تصنح ميكائيل حرقو فلما بكنا توتاتو فيلم بريزيدنت سياسن بريزيدنت حسنن اب كلتاو زندنان حبرا وقداسنا زلوون غدياتن زتيوم منيستر حريشا بدحنة مقبزة كرة هاجرا وعلى أبسمرا أكانيو أبنو زوبا عدغ يحمرجا محدرتنا كايد سراحن تزازيمو اب زيناتات وصاي باكستان اب لؤلاوي ግዛት ሃገሩ መጥቃዕቲ አየር ከም ዘካየደት መንግስቲ አፍጋኒስታን ከሲሱ ሩሲያ ናብ ህንዲ ትገብሮ ሰደድ ፍርያት ሕርሻ ብልዕሊ 100 ሚሊዮን ከም ዝዓበ ተገሊጹ ኣብ ደሴት ሃዋይ ድሕሪ ዝተኸስተ ሓደጋ ኖትኪ ኣብቲ ከባቢ ናይ መጠንቀቕታ ኣዋጅ ተመሓላሊፉ ዝርዝር ዜና ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቅን ፕሬዝደንት ፌደራላዊት ሪፐብሊክ ሶማሌ ሐሰን ሼክ ማሕሙድን ተማላማሲዮም ኣብ ዝገበሮ ርክብ ኣብ ምድንፋዕ ክልታዊ ዝምድና ከምኡውን ሓበራዊ ኣገዳስነት ኣብ ዘለዎም ዞባዊ ጉዳያትን ሃገራዊ ምዕባለታትን ዘትዮም ጋዜጠኛታት ዳናይት ገብሪ ህይወትን ሳላሐዲን ሁሴንን ዘዳሉ ጸጻብ ሲዕቦ ክቐርብ President Isaias Afwerkin, President Federalawit Republic Somal Hassan Sheikh Mahmoudin, Timali Amsay Umrkba Kaidom. President Isaias Afwerkin, President Federalawit Republic Somal Hassan Sheikh Mahmoudin, Timali Amasi Umrkba Kaidom. abti ab adarash hagar zitagabra rekeb President Isaiasን President Hassaንን ab ምድንፋዕ ክልተ ኣውዝምድና ከምኡውን ሓበራዊ ኣገዳስነት ኣብ ዘለዎም ዞባዊ ጉዳያትን ኣህጉራዊ ምዕባለታትን ዘትዮም ኣብቲ ኣካል ቀጻሊ ናይ ምምኽኻር ርክባ ዝኾነ ዘተ ክልቲኦም መራሕቲ ሶማል ከም ዓባይ ሃገር ኣብ ቀርኒ ኣፍሪቃ መጠን ርግኣታ ምርግጋጽን ምውሓስን ንሰላምን ጸጥታን ቀርኒ ኣፍሪቃ ኣገዳሲ ከም ዝኾነ ብምግንዛብ ነዚ ኣብ ዝሕግዝ ዛዕባታት ብዕምቆት ተዘራሪቦም President Isaias እትዞባ ካብቲ ጠንቅዕ ግርግርን ሕንፍሽፍሽን ዝኸውን ኣጀንዳታት ሒዙ ዝመጽእ ግዳማዊ ምትእትታዋት ነጻ ኮይኑ ጉዳያቱ ባዕሉ ከም ማሕደርን ክፈትሕን ኣገዳሲ ከም ዝኾነ ኣገንዚቡ ኣብ መንጎ ኤርትራ ሶማልን ግብፅን ኣብ ኣስመራ ዝተበጽሐ ስሉሳዊ ስምምዕ ብቐንዱ ነቲ ዝጸንሐ ታሪኻዊ ዝምድናታት ምትሕግጋዝን ንምድንፋዕ ሰላምን ርግኣትን ሶማል ንምውሓስ ብሰፊሕ ድማ ንረብሓታት ዞባታት ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ዘገልግል እምበር ካልእ ዕላማ ከም ዘይብሉ President Isaias asmirulum ab zoba qarna Afrika ተፋሰስ ኒል ቀይሕ ባሕርን ሃገራት ወሽመጥን ልምዓታዊ ጽምዶን ንምርግጋጽ እቲ መሰረታዊ ደፋዕ ሓይሊ ሰላምን ርግኣትን ሃገራት ዝጎደቦ ከም ዝኾነ ኣብዚ ድማ ሶማል ግቡእ ቦታ ኣንመሓዝ ፍናን ዝውንን ንሉዕላውነትን ግዝኣታዊ ሓድነትን ሶማል ደው ዝብል ከምኡውን ንደጋዊ ምትእትታው ዘየፍቀድ ሓያል ሃገራዊ ሰራዊት ሶማል ምህናጽ እቲ እንቁ ኣማራጺ ከም ዝኾነ ክልቲኦም መራሕቲ ኣምርድድ ኣበጺሖም President Isaias ወሲኹ ዞባዊ ልምዓታዊ ሽርክነት ንምርግጋጽ ልኡላውነትን ግዝኣታዊ ሓድነትን ዝዓቀበት ሶማል ንምህናጽ ኤርትራ ካብ ነዊሕ እዋን ኣትሒዛ ብዕቱብ ትሰርሓሉ ከም ዘላ ነዚ ጽኑዕ መትከል እዚ ድማ ከም እትቕጽሎ ኣረጋጊጹ President Hassan የሪና ኣብዛህቦ ሓበሬታ ርግኣት ሶማል ንምውሓስ መንግስቲ ኤርትራ ኣብ ህንጸት ሃገራዊ ሰራዊትን ልኡላዊ ትካላትን ዓበ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ እዚ ድማ ኣብ ርግኣት ሶማልን ቀርኒ ኣፍሪቃን ልዑል ተራ ከም ዘለዎ ብምሕባር ሽርክነታዊ ጽምዶ ዝያዳ ንምዕዛዝ ኣብ ዝካየድ ጻዕሪ ካብ ሃብታም ተመክሮ ፕሬዝደንት ኢሳያስ ብዙሕ ትምህርቲ ከም ዝቐሰመ ኣረዲኡ ኣብቲ ርክብ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕ ተረኺቡ ነይሩ ፕሬዝደንት ፌደራላዊት ሪፐብሊክ ሶማል ሐሰን ሼክ ማሕሙድ ናይ ክልተ መዓልቲ ናይ ስራሕ መብጻሕ ዛዚሙ ሎሚ 26 ታሕሳስ ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ናብ ሃገሩ ተፋንዩ ናብ ካል ዜና ስንሰግሩ ሚኒስትር ሕርሻ ብድሕነት መግቢ ዘተኮረ ሃገራ ዋዕላ በስመራ ቃኒዑ በህዝባዊ ርክባት ሚኒስትር ሕርሻ ዝተዳለወ ትሕዝቶ ብመልክዕ ዜናዊ ጸብጻብ ተዳሊሉ ፍርቱና ዓንዶ ከተቕርቡ
ሚኒስትሪ ሕርሻ ብሓባራዊ ስራሕ ድሕነት መግቢ ነረጋግጽ ብዝብል ቴማ ዝወደቡ ሃገራዊ ዋዕላም ብ24 ታሕሳስ ኣብ ኣስመራ ኣቃኒዑ ኣብቲ ኣብ ድሕነት መግቢ ኣበርክቶ ዘለዎም ልዕሊ 160 ወከልቲ ዝምልከተን ኣካላት ዝተሳተፍዎ ዋዕላም ዋና ዳይሬክተር ክፍሊ ኣገልግሎት ሕጋጋትን ቁጥጥርን ኣቶ ተኽልኣብ ምስግና ወግዓዊ ቁጥጥር ድሕነት መግቢ ኣብ ኤርትራ ኣብ መንጎ ዝተፈላለያ መንግስታውያን ትካላት ተዘርጊሑ ከም ዘሎ በብመገደን ድማ ነዚ ዘገልግል መሳለጥያታት ብምውናን ጻዕርታት የካይዳ ከም ዘለዎ ገሊጾም ሰንሰለት ድሕነት መግቢ ኣዝዩ ዝተሓላለኸ ስለ ዝኾነ ኩሉ እቲ ዝግበር ሃገራዊ ተበግሶታት ድማ ብሓደ ውሁድ ሃገራዊ ፖሊሲ ዝተደገፈ ዘይምዃኑ ከም ቀንዲ ማሕነቆ ከም ዝጥቀስ ዝሓበረ ኣቶ ተኽልኣብ ዕላማ ናይቲ ዋዕላ ህልው ንጥፈታት ተመክሮታትን ብድሆታትን ናይ ዝምልከተን ኣካላት ብምፍታሽ ውሁድ መፍትሒታት ንምንዳይ ከም ዝኾነ ኣብሪሆም ኣብቲ ዋዕላ ምስቲ ቴማ ዝተኣሳሰር 13 ወረቓቕቲ ብወከልቲ ሚኒስትርታት ሕርሻ ጥዕና ሃብቲ ባሕሪ መሬት ማይን ኣከባብን ከምኡውን ትካል ደረጃታት ኤርትራ ኮሌጅ ሕክምናን ስነ ፍልጠት ጥዕናን ኮሌጅ ሕርሻ ሓመልማሎን ቀሪቦም ብዘይካዚ ብዛዕባ ዓለም ለኻዊ ሕጋጋት ቁጥጥር ድሕነት መግብን ተሳትፉ ኤርትራን ተመክሮታት ድሕነት ውፅኢት ሕርሻዊ ፍርያት መጽናዕቲ ብዛዕባ ንጽህና ኣብ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ገምጋም ኣብ ገለ ዲጋታት ዝርከብ ትሕዝቶ ማዕድናትን ጽልውኡን ተራ ምድራጅን መርመራን ኣብ ድሕነት መግቢ ስርዓተ ቁጥጥር ውሕስነት ማያዊ መግቢ ተራ ላቦራቶሪ ዓሳ ኣብ ቁጥጥር ድሕነት ማያዊ ምህርቲ ከምኡውን ኣከባብን ድሕነት መግብን ኣብ ዝሉ ዛዕባታት ሰፊሕ መግለፂ ተዋሂቡ ኣብ መወዳእታ ኣብ ድሕነት መግቢ ዝካየድ ዘሎ ንጥፈታት ዝወሃሃደሉ መገድን ተራ ኩለን ኣካላት ዝንጸረሉ ሜላን ክፍጠር ኣብ ድሕነት መግቢ ዘተኮሩ መጽናዕትታት ክስስኑ ብልምዳዊ ኣገባብ ዝካየድ ዘሎ ቁጥጥር ድሕነት መግቢ ብስነ ፍልጠታዊ ኣገባብ ዝሕይለሉ ኣማራጺታት ክናደም ዝተኻየደ ምርምራዊ ስራሓትን ውፅኢቱን ንዝምልከቶም ወሰንቲ ኣካላት ኣብ እዋኑ ክቐርብ ከምኡውን ኣብ ወሃብቲ ኣገልግሎት ዝዳሎ መግቢ ካብ ኣሰራርሑኡ ክሳብ ናብ ተጠቃማይ ዝበጽሓሉ ዕቱብ ክትትል ክግበረሉ ዝብል ርእቶታትን ለቦዋታትን ብተሳተፍቲ ተዋሂቦም هكذا زوبا ماكل ب24 تحساس نطفتاتو ابز ገምገመሉ ውዳበታት ግንባርን መሳርዕን ሐይለን ንጡፍ አበርኩተን ከዕዝዛ ሓላፊ ውድባ ጉዳያት አቶ ዩሱፍ ሳይቅ ጸውዑ ኣብቲ ሓለፍቲኑ ጨናፍር አቦ ወንበራትን ጸሓፍትን ውሶባታት አባላት ቤት ጽሕፈት ግንባርን ማሕበራትን ዝተሳትፎ ጸብጻባ ዝተዓመ ውድባዊ ፖለቲካዊ ማሕበራውን መርባት ዘቀረበሉ አኺባ ኣብ ምሕያል ዓቕሚ መኸተ ምብራኽ ደረጃ ንቕሓት አባላት تكبر أبو تيد زتوكر مربات كمون معقاب ጸጥታ ከባቢ ዕቱብ ዘተ ተኻይዶም ዝውጠን መርባት በድማዕነ ንምትግባር መሪሕ ተራ ከም ዝጻውቱ ዝረጋገጹ ተሳተፍቲ ምውዳብ ሓደስተ አባላት ክድፋሉ ስነ ምግባርን ውጽኢት ተማሃሮን ንምምሕያሽ ውህደት ወለድን መምሃራንን ክድልል በብከባቢው ዝካየድ ወፈራታት ልምዓትን ምዕዋድ ድማ ዘድሊ መሳለጣታት ክማላ ዝብል ቦዋታት ኣቕሪቦም أبو موداتا تو يوسف سايق مريجا محدرتي كبابي بعود مجدي نختكبر بنقحاتن وهدتن كسراح أبلات جنبار ما مريح ترى كهلوم الزخاخرون أبو نوزو بعد غيح ككارز غني مريجا محدرتي كبابي أكارت سراح نبابرتن أكبابي جبرن تزازيمهم أبزي كاب عصوتو شومنت كساب 24 تحساس ኣብ 21 መምሕዳራት ከባብን 109 ዓድታትን ዝተኻየደ ምርጫ ሓንቲ ጓል ኣንስተይቲ ትርከቦም 5 ሓደስታ ማሕደርትን 7 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 9 ኣካይደ ስራሕን ክምረጹ ከለዉ ዝተረፉ ዳግማይ ዝተመርጹ ምዃኑ ወኪል ኤሪና ሓቢራ ኣማሕዳርኑ ዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ሃብታይ ተስፋዝጊ ኣብ ዝሃቦ መግለጺ ህዝቢ የገልግሉን እዮም ዝበሎም ክመርጽ ቅድሚ ወርሒ ዝተኻየደ ጎስጓስ ኣብ ኣሳልጦን ጽፈትን ዓቢ ኣስተዋጽኦ ከም ዝገበረ ገሊጹ أبزي مريجا زتعوتوا محدرتن ناكايرتي سرحن بوغنوم هزبي بزنبر لهم امنتن حلافنتن زيتو قلابانت كقلقلو قالاتهم زي كمزيلون كلون 21 ممحدارات كبابن 109 عدتاتن زقلقلو أنبابرتن أكبت قبرنون تمريجهم علو زوم تمريجهم زلوا محدرتي أكايرتي سرحن أنبابرتي أكبت قبرن عدم سلطانهم نسلست عامتاتيو زي خبركم تعزب تسعيب زغرب زيناتات هاجرات وصاي كون مكتالكم كل قصول دقيمة بغبر عدم زيناو من سنادو اير تي في نغطلو زغركم تعزبتي سلام مكتالكم ازي مسكن زيناو وصاي باكستان بعشران حمشان تحساس هابلو لاو جزات هاجر متقعت اير كم زكايرت منغست افغانستان كسيسوم
بتي دبداب زبزحو قلع سبيتو زخون 46 سبات كم تقتلو زغلص منغست افغانستان هاغرو ملاش كم تهبلو اطنقيقوم يغون امبر باكستان تدبداب اب دوبات كرتين زنقساسو شبراوያን علامه زغبر منبارو بمتقاس كلهم قداس شبراوያን مخانوم حبيرالا باكستان اب ورح السنه نايز عامت اب غزات افغانستان دبداب نفرتي كم زكايدت ذكر كوينو اتفصامن غلتين غروابتا هاغرات كم زفحافحن يفلط منغست باكستان اب افغانستان زنقساسو شبراوያን اب لعل هاغرو تدغاغام مقعتات كم زفصمو كيغلص انيحيم كابلتيشن حرنك ساكلتيشن 21 اب افغانستان زتخايدو وفري ورار امريكا نمنقسقاس شبراوያን نابتي كبابي كم زعرغو ناي قربات عزبتي يطوسوم روسيا ناب هندي تغبرو سدد فريات حرشا اب 2024 بالعلي 100 هايت كم زعابيت صبصابات حبيروم بمسرتهم صبصابات روسيا اب زحلف 11 اوارح نابتا ايشاويت هاجر استات 2.3 بليون دولار زغمت سدد فريات حرشا كم زغبرت زي دما كابنا يزحلف عامت تمساسال اوارح بعصفي كم زايد تفليطوم بزي كازي روسيا ناب هندي تغبرو سدد زمناو دغعي اب زتطقس اوارح روي عبيت كم زرعه تغليصو اب 2023 ناي لعلي 66 بليون دولار نقداو ملواز زكايدا روسيا هندن اب زمص 5 عامتات نتمطنا ب 100 بليون دولار كبكبلو مخاننين زحبرا زلوا نتوطن متغبار كوادودو زصنحا ماياوي نقداو مسمر اب زحلف قربا معلتات اغلغلوت كم زجمره زذكريوم بعسران حموشن تحساس بدسيت هاواي ناي حورات منقسات امريكا دحر استغست حرغا نوتغي ابتي كبابينا متنقطا اواجتا محلاليفوم نتونوتغي نزي سالستي كقصل كم زغل زاموتو كيلاتات سنمدر امريكا بصحت هاجر يخونو نبرتي كابتي ناي حرغا بوتا كرحقو اتحساسيبوم اتي زمخخ اعاوه زي تفزلو نوتغي اب لعلي اكبابي كبير عنوت يورد كم زلو تفليطلوم اب دسيت هاواي اب زحلف ورح السنه مسكر منون تمساسال نوتكي تقسيتو منبارو صصابات يردوم دسيت هاواي تركبو كبابي بدرجه عالم حدا كاب نطفات ساتو غمراوي كبابيتات مخانيو زتقس منجز جابان بعشان حمشن تحساسا بالعلم قد اير هاغورو متقعت سايبر كم تفصم حبيروم كم ساعبينات نايتي كستت بركت زبل اهغراون زبيتاون براراتات كم تسناخلن كم تدناغوين اتمنغستي افليطوم اتمتقعتي بمن كم تفصمن من تصار مرمراي كايد كم زولو زتقسه سمزي يغريتا زتقسو سمزي جابان توسخي تريو كيغاطم نمقتا كيلاتات ترون كصاوتو صويع مالو سايبراوي متقعتات بدرجه عالم بعينتن متنن ناوسخي مص كم زولو صبصابات يردوم زبايت ريبابليك تشاينا دوب كوريان استراتيجيكاوي محزنة مدنفع كسرحة تردادين منسترات قديات وصاي كلتين هاجرات 24 تحساس اب زكايرو ناي تليفون زرب نقداون قطباون زمدنا هاجراتهم مدنفع سرعنا لعلوت سمزي ممخخار ككاين مخانو حبيروم كم اكالتي سمع كلتين هاجرات بيناو اجراتات كمون متتتاو اوشتاو قديات كالوت نمقتا كتحقاقزا مخاننا بتركبانا تيران هزبايت ريبابليك تشاينا دوب كوريان اب 2024 استات 150 بليون دولار زقمت نقداوي ملوات كم زكايرا بمحبار اب 2025 نتمتن كب نمبال يسرحا كم زلو افريطن منسترات قدات وصاي تشاينا دوب كوريان اب قداي حوسي دسيت كوريا كم تزراربون تغليصو تشاينا قلولا حوسي دسيت كوريا بزته كعرف كم زقبا اب تركب دقيما نصيرام زي كم زين كله منسترات قدات وصاي تشاينا جابان بعشان حمشن تحساسا كتما بيجين تراقبو اب ممعبال زمدنا تزتو كور زررب اكايدوم واننت من قداير أذربيجان زغونت سنة مقعزيا نفاريت تمال 25 تحساس وريقة بمحمشاشا سات 4 كاب تسافر تاميتهم اتا نفاريت كاب أذربيجان اب روسيا تمرحب زنبرت الوانيا زاقي تنقوب زي تنتصر مغنيات اب دوب كازاخستان وريقة بمسيرة حاوريتا سمزي أذربيجان اتا نفاريت سوعان كلتن سواتها صافرة من باران إسان شومنتن كاباتهم كم زد حانون تفليت لهم تنقت حدقا قمز عبللو حماق كونتات اير كون كم زغل زمت منقص أذربيجان لمن تصارو مرمرا يكايد كم زلو حبيروم نمو داتا زينا
بزحي حزب جابان عامته بسات حاري مليون ينقل بمهلاو بالعلم منغستي شالوت فطيروم بمسرت ستاتيكاوي صبصابات جابان اتي احاز ابز حلف عام طراي باسات 900 شح كم زنكي تفريطوم بزحي حزب جابان عصوتو حمشه تخاتال عامتات نانقلقله كم زمصز توسوتم صبصابات اتا هاجر ابز مص قرب عامتات حصرت عياي عقم سب كغاطما كم زخلي طنقو اب جابان اب 2023 متن وليد نتاشعي تخاتال عامت بمنكايو منغست هاجر متن وليد نمتبع توسخ باجت كسلع تجديدلو اساس 300 تايت كاب تقلالا بزحي حزب جابان عدميهم 65 عامت العليون مخاني زتكاس اب دوب كوريا ون تمساسال تريو اغاطيمو كم زلو زحبرو صبصابات منغستي متن وليد كبل كصوعن كتبابعن صنيحلوم بخال وغن اب امريكا متن وليد اب 2024 ب300 كم زنكي እዚ ድማ እቲ ዝተሓተ ምዃኑ ተገሊጾም ዜና ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ፕሬዝደንት ኢሳያስን ፕሬዝደንት ሐሰንን ኣብ ክልታዊ ዝምድናን ሓበራዊ ግዳስነት ዘለዎም ጉዳያትን ዘርቲኦም ሚኒስትር ሕርሻ ብድሕነት ምግቢ ዘተኮረ ሃገራዊ ዋዕላ ኣብ ኣስመራ ኣቃኒዑ ኣብ ዞባ ዓዲ ቀይሕ ምርጫ መሓደርትና ካይዲ ስራሕን ተዛዚሙ ኣብ ዜናታት ወጻኢ ፓኪስታን ኣብ ልኡላዊ ግዛት ሃገሩ መቃዕቲ ኣየር ከም ዘካየደት መንግስቲ ኣፍጋኒስታን ከሲሱ ሩስያ ናብ ህንዲ ትገብሮ ሰደድ ፍርያት ሕርሻ ብልዕሊ 100 ሚእታዊት ከም ዝዓበየ ተገሊጹ ኣብ ደሴት ሃዋይ ድሕሪ ዝተኸስተ ሓደጋ ኖትኪ ኣብቲ ከባቢ ናይ መጠንቀቕታ ኣዋጅ ተመሓላሊፉ ዝኸበርኩም ተዓዘብትን ሎም ቀትሪ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዕለታዊ ዜና ስፖርት ስዒቡ ክቕሪብ ወገን ይግድ ሰላም